سمالانی قومنا ساتھ کسنے او سردار سخی جاننا تینے بلا علم تصور کرنے اونا قومت ہر سختی دی ساتھ کسنے دازائی ہر دل عزیز شخصیت جمعیت نا رہنما سردار آزاد امیر سعید جاننا خدمت دی گزارش کے ہیں کہ ورے پینا خیالات ادا اظہار کے محترم جناب سردار آزاد امیر سعید جان لانگا نعرہ تکبیر نعمد و نصلی علی رسول الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صدر مجلس سمالانی قبیلہ نا سربراہ سردار زادہ سخی جان سمالانی صاحب معزز علماء حضرات محترم سادات شاہ صاحب اور قبائلی متبرین اور سمالانی قبائل نا شمولیت کرو کا ننا بازو ننا علم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اینو نا اراکے کلات منگل آباد نم پروگرام انہیں تسرے خوشی نا مقامی جمعیت علماء اسلام نا مقبولیت دے پدے یا زیادہ مسنے اور شمولیت اینوں نن کرن منگچر آسے عزیز شان و شمولیت تسس نیشنل پارٹی آن پیشتا موقع اور بی ایم پی آن پیشتا موقع سنگتا نن تو شمولیت کرے ننا منشور اور دستور تو متفق مسور اور جمعیت علماء اسلام اٹ مخلوق نا شمولیت شمولیت تک زیادہ سے زیادہ منی گٹھیوں داسو مسے چشمات اسے شمولیتیو پروگرام اسے نو شیروانی برادری نم اے کمپد اسے پین پروگرام اسے مارے شمولیتیو تو الحمدللہ شمولیت تا اسے لسٹ اس موجود ہے اوفتا وجہ دا دے کہ ماضی گدرنگو کا ایم پی اے صاحب منسٹر آگا مایوسی انسیوہ اچھ دیتا وست کرپشن نا انتیام اس اور ارا کے چند بندگ چند خاندان نوازنگا او ہمو بندگ اسرک اوفتا چوٹا تسیدہ کرو کا ارکس کے مچے منتو کے یا او اسے پروگرام اس تسکے او ہمو پارٹی تے اندہ سے پیشتا منگٹیوں چونکہ اوفتے کے چوکارے مسمتوں اور ارا کاریمہ او پارک نن کاریمہ تا جالے بچائے فینن نن 30 سالہ ریکارڈے پلغانن کنا خیال پائے نن نم نیچہ رہے اور منگچہ رہن باز واقفن کہ ارا بلڈنگ یہ تا فینو نیچہ رہنا اسٹیڈیم ایک 3.5 کروڑ بھارت ہے او دیتا ہوا اس بٹیڈی اور منگچہ رہنم دا گنکارے سرخ پر رہ علاقہ سے سکول جوڑے او دن توز بچے لیے تو دا خستہ آن لنگا بلڈنگ اگ جوڑو دا نما ننا چنات کگر خوانے دا فتیٹ تو دا خودکشی نا زمرات برے رہے کنا خلف ہے دا کرپشن نا اور ٹھیکداری نظام نا اسے دور اس کے درنگا اور اینو مخلوق ننا علم ننا مختلف قبائلہ نن تو بنی گٹیو او جمعیت علماء اسلام نا ماضی نا پروگرام آتی خدانو کہ جمعیت علماء اسلام کم فنڈڈ مولانا عطا اللہ صاحب مولانا صدیق شاہ صاحب رحمت اللہ علیہ او مچٹ فنڈڈ مخلوق کے مشاورت تٹ اگر کمبا کا خانے رہے تو جمعیت نا دور نہ ہو اگر داڑے فارم ٹو مارکیٹ روڈ اس کھنیں گے تو او ہم جمعیت نائے اگر داڑے دئی علاقہ تیا ٹورس بجلی نا نظام نائے او ہم جمعیت علماء اسلام نا دور اٹھ مرو کو کنا خیال پائے جمعیت علماء اسلام نمازی احسان کرتا نہیں نما حقوق کرتے الکو نے ایسو نے
اور نما مشاورت تک اوفت تقسیم کرنے اندن اندا پالیسی انشاءاللہ ننت خانن اینو نوم سمالانی برادری ننت پنک نوم ارائی لکان بسن رہے لیکن مر خورکان کس کلات نہ مروئے کس توکر نہ مروئے کس چپر نہ یا کس نیمر ومونگ چرن بروک مروئے یا اندا جاگنا مخلوق مروئے انشاءاللہ سخی جان تولو کے کامیابی ہم پاس او تینا لسٹے توئے ار ایریا نا کمیٹی جوڑ کروئے برابری نا بنیاد انشاءاللہ ار علاقہ قیام و کارم مرے نما مشاورت تر نما مخلوق کے انشاءاللہ مکارم مرو تدا سا دا سا مختلف ترتیب ہے تیر سازش ہے تیر تا کوشش کریں گے تیو اسی کسا سکے اموڑ سور اٹھ پروگرام استخاص ہو تو اسی ننا سنگتا تیر کسی ناس سوڑے تو بیچر پریشانی ہیں کرے فون کرے پائی نا مرگ سلیمان ہو یہ اول تھی بلی بلی تو اس تو معلوم ہے کہ مرگ سلیمان نورا کا پروگرام بنیں گے تیو تو یہ باز پریشان مسوٹ ہی پر مرگ سلیمان ہی انت مسوٹ تو دا سوال بس کہ مرغ سلیمان ٹائم ٹھاتے واپس کرے گا نمبر ہے واقعی وفادار ہے مرغ سلیمان چم کریں گا تو کنا علم اندن کی ڈاکٹر یعقوب صاحب کونسلر ایٹون منگچر نا دا تینا برارت داری تو نوار منگچر شمولیت کریں اینو ایڈوکیٹ نادر صاحب ہم اسٹیج اتولو کے ننا نما نیامت او باز جوانو پروگرام استس اور نیشنل پارٹی ان ارا بندہ کے بسور شامل مسور او ٹی آجی کشمیر اور او تینا برادری تون اوار ننا پارٹی کی شامل مسور مہنگل برادری نا سنگت حکم ننا آجی محمد اسماعیل صاحب او بی ایم پی ان مصطفی مسور شامل مسور تو کنا خیال پہیں ایڈوکیٹ نادر صاحب نے مبارک بات دیتے رہے کہ وہ اہم و بندہ کا تیز شامل کرفے کنا پاننگ نا مقصد دا دے کہ ڈاکٹر یعقوب صاحب بارے کے اوفتہ سر فک چپیں گے رہے ڈارک شیشہ تو کنا خیال پہ او سر فاتا کہ شیشہ شیف کے تو ڈریور اس یا چوٹو اس تو لوگ مروئے اوٹ اوفتہ بندہ کا کفس بند مخلوق پنانے اوفتیان نن نم انشاءاللہ صوبائی اور قومی نصیت آتے لیڈر کٹھون اور انشاءاللہ منگشار اٹھ اوفتہ صفایہ مسورے صرف جنڈا اور اٹوٹائزمنٹ اور چاکنگ اٹھ محدود ہو روڈ ہے مجھ سے چاکنگ کرے رو ارہ چاکنگ والا کہ ننگ کے نم کی راز آرہ کرے کتے دا سے 20,000 رائٹ ہے کتے خانو نم بار نن نم بغیر چاکنگ ان کٹھنے انشاءاللہ بزر تو یہ نما مشکور و ممنون اٹھ خصوصاً سردار سخی جان اور قاسم جان اور اوفتہ برادری کے انتستولوں کریں انشاءاللہ نمی مایوسی مفر ہوئے جمعیت علماء اسلام تلس پروگرام سریں جمعیت علماء اسلام کارین تو نوار اوار ننا نما مذہب دین شریعت سنت او نام دفاع نیشنل ستاٹ انشاءاللہ کرو اسمبلی تے پروویشنل ستاٹ انشاءاللہ ننا نما خدمت تے حاضر مرون اور شاہ صاحب اوڑے نیشنل ستاٹ انشاءاللہ آئین اور قانون نبالہ دستی ملک کے دین کے اور قرآن اور سنت کے ختم نبوت کے انشاءاللہ نما نیکی تے نن نم اوڑے شاغون انشاءاللہ نم نن مل کے روحانی چین اٹھوں برون زینی چین اٹھوں برون علماء کرے علماء تو نن محبت کرو کن انشاءاللہ اگر علماء ننے نفرت کی رو ننے نمی اکفق خدا نہ خاصتا نن افتے نفرت کن انتے کہ علماء اور العلماء ورثت الانبیاء ننا رینما کو نن افتے تو محبت کنے او اخص کے خراب پار نہ رہے نن نم کوشش کے ان کے اچھو صورت سیٹی اوفتا پینے خرابی جیل بن انتا ہے کہ علماء ننا نما کلا ترہ نمائی کریں گے مساجد مدارس نہ شکلت اور
امامت نہ شکلت اور جلسہ و تقریر نہ شکلت جمعہ نماز نہ توسطت نانے نمی کل آتے اک اور صداقت نہ پیغام اتنگ نہ کوشش کرنگ اٹھیو ای نمبر ٹرے میں الفر ہیں سخی جان سورہ بیننگ اٹھیو مولی فیضمان صاحب بسنے اور سخی جان آخری تقریر کروئے ایک ہم پت دعا مروئے ای نمبر باز مشکور و ممنون باز باز مہربانی نمی